سيدنا دا پر خلوص سے تمام مانو حسین صاحب بادشاہ اپنی بارگاہ اس قبول منظور فرماوے بیمارن بیماری کربلا دا صدقہ مولا صحت کلی عطا فرماوے بے اولادن بی بی دی اجڑی جھولی دا صدقہ مولا اولاد نصیب فرماوے نوجوان میں روزگار ان ذکرالن دا صدقہ مولا وسیع تو وسیع حلال روزگار عطا فرماوے جتنے حاضر ہو یا غیر حاضر ہیں میں سمیت جتھوں جتھوں جتنے جتنے قدم ٹر کے آئے ہو میں نہیں جاندا چھوڑندا خالق بہتر جاندا ہے مولا تہاڈے نیک مقاصد پورے فرماوے لکھاں کروڑاں دی ہر ویلے دی ہر سادی اکائی دعا ہے یوسف سیدہ دا اجل ظہور ہوئے بی بی دا ویڑا وسے آمین سارے رل کے آکھو تواریاں ساریاں اکھاں لکھن دھپاں تے بہنا لی چھاں تے باوے دعاواں دی قبولیت دے خاطر جے تھکنے میں پئے تے جھکی جھکی صلوات پڑھو بابا سارے میرے بعد بھی میں آپ ہی پڑھ دیں اس طوالے پیر تشریف فرمائیں بانی دی حیثیت نال حاضری کوئی تواڈے چ پہلی دفعہ میں نہیں آیا ساریاں دعاواں دا صدقہ ہے جس کا سے ہے تے دعاواں گھننی آئے ہیں اگر ہی میں چپ کر کے سنو تو گھنٹہ ڈیڑھ پڑ گئی نو بابا بڑی مہربانی صلوات جھکی جھکی پڑھو میں ذکر پاک شروع کراں بابا مزید جھکی پڑھ سکدے ہو تو سارے رل کے پڑھو پاندھے جڑا میں مر بنا تھوڑا دی آواز کھلائے بابا بڑی مہربانی آخری ٹائم میں آصفی مرحوم دا کروٹ کروٹ جنت نصیب ہوئے دوست احباب میرا کول سدے تے آصفی نے دے پاس دے کیا دے جڑا میں مر بنا میں دے منہ تے ملائے خاک کربل دی سیم میانی ہے سید سردار میرے سامنے بیٹھے ہو اے تو انہیں بولن دا میار نہیں نہیں میں تو سب بولن دے بیٹھے ہو شاید میرے پڑھن اچھ کوئی کمی رہے ونے تو انہیں بولن اچھ کمی نہیں میں کہے آخری ٹائم میں آصفی مرحوم دا میرا دوست احباب کٹھے کیتے تے آصفی نے دے پاس دیکھ کے دے جدا میں مر ونجا میرے منہ تے ملاح خاک کربل دی اے دوست احباب میرا آصفی دے پاس دیکھ کے دن بھئی وصیت ہی نہیں بھی کیتی ہکا وصیت پیا کریں دے بھئی خاک ملوں اس خاک ملن دی کوئی خاص وجہ ہے پاکاں دا ذاکر بھراواں دوستاں دے پاس دے کے دے ہاں بڑی خاص وجہ ہے ایو ہکو بہانہ ہے خدا کو مو رکھاون دا بڑی مہربانی بس دے رہو آباد رہو نسل آباد ہو نے چلو ایک فرمان سنیں نا جڑا بندہ نہیں بولا ہو سکتا ہے فرمان سن کے بولے چھواں تاجدار ولایت اللہم صلی علی محمد و آل محمد شیمیانی علی میں درانا چھواں علی جڑا بندہ آجائے نہیں بولا چھواں محمد نیاز حسین بھائی میرے پاس دیکھ لیں ذکر حسین جاری ہے چھواں محمد چھواں علی ممبر تے جلوہ فگر نے
سیدہ دا بادشاہ نے اپنے دار حسین دی مجلس وچ باون دا اجر رسایا ایک بندہ آدھی چوٹی کڑا تے بادشاہ دے قدمت ہاتھ لا کے دے اجر دس سئی لیکن اے دسا جو ہے کتنا بادشاہ فرمایا جگر تے ہاتھ رکھ میں چھویں دی گل سن ذکر حسین جاری ہوئے ذکر حسین باون والا مومن موالی اتنی بلند آواز نال بلند بیٹھا ہوئے جو اندھی آواز ستر قدم تے ویندو یا بندہ سنگے نے شایلہ دے اچھا مولا بادشاہ فرمایا گالی تھائی ختم نہیں ہوئی گال لگائیں ادھے مولا بیان فرماؤ بادشاہ فرمائن دین تے او متوجہ تھی وے ان کو پتہ لگے ذکر حسین جا رہیے کوئی عام محفل نہیں ذکر حسین اچ بہ کے اے بندہ داد پیا دیندے ہیں بلند پیا چھواں پیا فرماندے ہیں بات میں اس بندے دا ضامن ہاں جڑا مرسی آسی قبر علی پہلی رات اون دی جھاتے یا میں بولے سا یا میرا دادا علی بولے سا کوشش کیتی کر ذکر حسین اچ بولا کر فضائل ہو گیا ایک سطری مصحف دی پڑھنی ممبر اپنے سونے میران دے حوالے صلوات پڑھو میں ذکر شبیر شروع کرا اعوذ باللہ بسم الله من الشيطان اللين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى أخيه ووزيره وخليه وابن عمه أمير المؤمنين صلوات دعا کریں جڑا بندہ گھروں نیت تے ٹر رہے حکومت کے رو آسان جدی لاش تے سکی بھین کو کہیں روبر نہیں دیتا بابا خضر شاہ میں کی عرض کر گیا بھائی تھا سا حاضر خدا کریم انوامن واسطے نہیں ہوں دے سادات نال پیاری اتنے تو سب پیار اتنا کر دیو بے شک بانی ہے کوشش کرائیں جڑی پردے چاہی بیٹھی ہے تو انہیں درازی تھی کٹو دے والا سیدت للیلت مقدساؤ طہرت مطہرہ عالمت الحملہ صدیقت الکبریٰ تھوڑا جی میک کھلائے دی جڑے چپ کر گئے ہوئے میں کہ سچی ہے رسول دی تھی بسم اللہ المدفون دل سر اللہ
جرد فنائی ڈھلیو ای رات آئی وقت ترائی ماں میری سائن دے جنازے نال موجود آئے بابا جو میں پڑھ جانے میں بابے انہوں جوانی چھپڑ دے نیڑی بی بی دی آواز آنی آئے لی ملت لاؤے میرا جنازہ راتی چاہوے صدقے تھے پوہا صدقے تھے پوہا بسم اللہ کرم یا علی میری قبر دا نشان ہکن بناویں جے گردے ہاتھ رکھیں میری آگلیاں سترہ سندیں یا علی منت لاویں ہر رات میری قبر دا پارا لیویں بیویاں دی آلی میں مسلمانا دی دری ہوئیاں امیر ایو بندہ جڑا ہے نہیں کل سائے کل سائے اے آئلی میری قبر دا پہر لے میں بس دے گھران دے لوگ بیٹھو باو خضر شاہلی مولو سید لے وے بچڑے دے لکھومنی سمجھا کے پڑھن دا دی ہیں جتنے جوان بیٹھے ہو میلے پاس لکھائے اللہ نہ کرے کہ غریب دی دھی مرونے چلو ان سمجھنا آئیو بھی کہیں شریف دی بھین مرونے جوانی مانے اللہ نہ کرے کہیں پتر دی ماں مرونے اتھائیں اعلان ہو سی فلانے دی دھی فلانے دی بھین فلانے دی ماں مر گئی ہے جنازہ این تیم ہو سی ایو جنہی وصیت کی دیئے زیادہ تیں جیندہ رہے تیرا تے میرا امام روندہ رہے چلیف کے اٹھئیے وارد دے قدمہ دے اچھلا کے دیئے آئلی منت رہوے میرے جنازے دائلان نکراوے سیدہ دے ہائے محمد دیدی کوئی عام فر دنیا تو چروانے ہونے جنازے دا اعلان کرائے ہوئے دے محمد دیدی دنیا چھوڑے دی پہی تیرے جنازے دا اعلان کیوں نہ کلاوا پاوا کی در شاہ حج جوڑے دے کیا دی آئلی میرے جنازے دا اعلان نہ کراوے میں نہ جان دیو میرے جنازے چاوے لڑی نہ دیا دے سامنے میں کو جھڑکا دیتی ہے صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی اللہ انہیں یا علی جڑا بندہ دہی رکھ دائیں کیونکہ میں رومن دی دعوت لیندہ درجات بلندہ میں میرے دادا استاد مولوی مرید عباس لگا صاحب تھے ساری زندگی انہوں نے اٹھائی گزری بزرگ بیٹھے ہو بزرگوں کو سننا لے لوگ بیٹھے ہو استاد انہوں پڑھ دے رہنے ہیں اللہ جانے کیڑی مجبوری ہی محمد دی دی سجات بابا سجے پاسے تے رکھے آئے کھبا ہاتھ جوانی مانے سجے ہاتھ دے اٹھے استاد انہوں پڑھ دے رہنے ہیں ساریاں وسیطہ بابا بہک کی تھی اے جنی وسیعتے ہیں تو انہیں جے دیو کی تیئے اٹھی کر بابا خضر شاہ سجیت کو کھبے دینا اوکھا کر کے جوڑے استاد انہیں تھیں جھولی چاہ کے دعا منگ دین وزران دین مومنوں منگی کرو دعا شالہ شریف اجڑن لائیں واتو آدھران دین اگلی دعا منگی کار پر تقدیر دائی اللہ دی رضا دے فیصلین اجڑی وزین وز شریفہ کو منگان دا دا آندہ ہوئے محمدی کلی دیئے ہاتھ بدی کریئے لے گیا دی کریئے یا علی منت لانوئے میرے چروہ جان تو بعد ری کو گھر تھوڑا آوئے سلکے بھائی
سیدہ ہے محمد دی گاری میں دے گاری میں دے میں نہیں میں کو پیک کریں دے بی بی آن دی آئے لی دے ذکر آدے سیدہ دے کیو دی آراز کیو دی مجبوری بی بی آن دی آدے او میں ہون دی آن میری کندہ اولا کروے لیے یا علی تُس آمنے میں ہونا کوئی نہیں میری دین و شرم ہوا دے ایسی امیانی دے عددار سیدہ دا میں تلے تے سوال کرنا جڑی اپنی پاک ہوئے لیے جوانی مانے پانچ سال دی عمرے جلی جے بابے دے سامنے لائی آنی لائی قرآن میں سار دے لگنے نا پیر خیدر جا اوہ بی بی آئی نوے ہزار بے حیار ادا کوئی نائی بھر جائیا نالا رونا کر یار امتحا بھر جائیا نالا ردا کوئی نائی ادھی چادر دیو میں محمد دیا والمغضوب تجاران مائی میں آدھنا ناجنا دھی لٹی آئے سٹھا لی آئی سیدت النسائل عالمین سہن دی ذات قم بند کر کے سلوات ایک لحظہ میں کو قتل نہ کر غریب حسین دی اپنے قاتل کو منت ہے میں کرنا استقبال غریب آدھے میں ڈنانا آگائے کربل ویچ گھے ندھی اجڑی خواہ نانا آگئے کربل ویچ گھے ندھی اجڑی خواہ نانا آگئے آئے وہ کربل ویچ گھے ندھی اجڑی خواہ میرے لئے خیلی رو رہی تھا میں کو ماں دے سامنے قتل نہ کر میں دے چھوڑ دے سار دے خنجر رکھا سیاد غریم دے پاسے ودائے اکبر دے پاسے دے پاس لے کیا دے اکبر دے بابا ایڈا زخمی ہمیں تیت کافی آئی دیند آئی کا ذراب چلائے میں یارا ذربا تونی تین بہرا سیدی لکیا سگائے پتار بھرائے میں مل گیا تمہیں سابر ہیں پر ودھ گئی ہے آو یار نہیں ودھ گئی ہے ملد مہار
سیدہ راضی امنے میں اٹھا تو میں عرض کی تھی ہے میں کوئی ذاکری منوہ میں نہیں آیا اے حسین دے قتل دی ساتھ روندہ ہوا بندے میں وقیدر چاہ جاندی اقتل حسین دی زخمی امن رومان آنے ہر بندے دی جرت نہیں جو حسین کو روے ہر اک حسین کو رومن واسطے بنی نہیں غیرت مند حسین کو روندے دوجہ کو کیڑا پتا ہے جو علی دیاں دیاں رولیاں کی وین چار یا پنج منٹ بقایا نوکری تمام بابا مظلوم دے ذاکر پڑھ دین جو ستار میں قدم تے پتہ لگے زل جناں کو جو غریب لے گئے مضمون تیرے بچن یاد دین ستار میں قدم تے پتہ لگے جو لے گئے کروٹ کروٹ نال جنت نصیب ہوئے خان حافظ محمد علی خان مرحوم کو سیدہ دو فردران دا مومنو ستار میں تے نہیں پتہ پہلے تے لگ گیا گھوڑے دی رفتار اتنی تیز ہے ستار میں تے بن کے رکے سید انہا قدمت واپس بلے قدمت متھا مار کے دے اکبر دا بابا میڈی گلتی نال لتھائیں یا اپنی مرضی نال لتھائیں سیدہ دے نہ روا نہ تیری گلتی انہوں نے جوان اولاد کے نہ تیری غلطی نہ اپنی مرضی گھوڑا دے مت لتھکی میں غریب دے انتے لیک میں کو اکبر دے قاتلن لائے صدقی تھی پوما قربان تھی پوما میں کو پتر دے قاتلن لائے غریب دے ٹرمن میری مک گئی ہے میں نے ریح کوئی نہیں گھوڑا دے پرانی کہانی ہے جڑی ونجن نہیں دین دی اگر میں مضمون اچمینا میں کو دھیر سارا وقت چاہی دے میں ایک حصہ پڑھنا چاہنا ایک کہانی ہے جڑی ونجن نہیں دین دی حسین بادشاہ دن کیڑی کہانی جاندہ ہر شہی ہے امام ہوندہی ہوئے جڑا ہر وقت ہر چیز تو واقف ہوئے اپنی زمان اچھ بول کے ادھا یاد کرو تو آدھئی بچپن آئی میں دھئی بچپن آئی زندگی پہنی واری سلمان میری کنٹ زین رکھی آئی میری واغ اچھ ہاتھ پاتا سی سلمان میں کو نال لاکھ ٹر پیا شبیرہ دن ون کے ہویا گھوڑا تھے تری جی گلی دا موڑ پہ مر دیا سے اگو تیرا بابا مل گیا آو بسم اللہ بزرگ ناغین اگو تینا بابا مل گیا میرے پاس دیکھنے نہیں آدھے حسین میں چھوڑے دا پیا ممبر وقت کے ہویا تینا بابا مل گیا وہاں کا سلمان واق چھوڑ دے غریب آدھے والا دے سلمان واق چھوڑ دیتی تینا پیو وگٹو را میں پچھوٹو را میں شبیر آدھے بل کے ہویا دیکھ آدھے تطہیر علی کوٹ دا دروازہ آ گیا تینا بابا اندر داخل ہو گیا میں بہر کھڑ گیا حسین ادھے وال کے ہویا اپنی زمان جہوان بول کے دے تیرے بابیا کھا اندر لنگا تو کوئی غیر ہے گھوڑا دے میں اندر داخل ہویا شیعہ میں آنیا لینے آلے حسین میرا لب سمجھائے دیکھو مسلط یاد آیا دعا کرے سے ہنک فراؤک دے مار کے قدمت مچھا مار کے دے جڑی قرآن نہیں چاہی کھڑی تڑا پانچ سال دی آئی میں صدقے تھی پہوا تڑا پانچ سال دی آئی میں تو آڑی حویلی داخل ہو یا جلدی پیا کرے نا شبیرہ دے والا دے میں گوڑی لئی میں پاس حلایا تو سنوے بھرا میری زین چاہے میں پہلا چکر والا تیری بھین کھڑی رہی گھوڑا دے جنا میں چوتھا چکر والا نا میری واگ چاہ کے ہاتھ پاتس تو میرے متھا چونکیا کہ اس مرتجیز ایک چکر بھی اول میں دے دیا میرے پھر آن سونے کے لئے لگتے
حسین دے ول اد کے دسا جیندے جنگلاں چ وال نہیں کھل گئے جیندے اج ہاتھ پاسے تو چوے ہوئے نہیں شبیر دے ہاں دیکھیا تے کیا دساواں وکھرے حجرے چ لگی گئی چادر جو پائی جھولی ودھا کے میرے پاس دیکھ کے ادی مرتجے جو کھا گونا دے میں اکھاں بند کیتیاں میں جو کھاونے شروع کیتے بابا خضر شاہ دعا فرما میں میں لفظ کھڑا چاہندا میں جو کھاونے شروع کیتے حسین دے ول کے ہویا دیکھ دے تیری ماں شفقت دا ہاتھ میری پیشانی تے پھیرا تے میرے پاس دیکھ کے اکھا مرتدس جو کھا اکھاں کھول چادر سجانے او چادر اے جے کو نبی دیاں دیاں ہاتھ نہیں لا سکدیاں جو کھا چادر سجان یا یاد رکھیں نو لکھے جو میرے پوتر کو کلا نچو میں رائے میں راضیاں ختم میں راضیاں بابا گونا خیام پہنچا اس تو جلدی میں کر ہی نہیں سکتا خیام تو حسین دی چار سالن دی دھی تر پئی جڑے رنگ نال پیو تک پہنچی یہ تیرے بچے ہی جان دیں پیو دے کولائی ترائے حقلہ ماری ہیں مقتل دیا کتاباں کھول کے دیکھ کوئی کتاب نہیں آدی دھی سڈا ہوئے تے پیو بولا ہوئے پہلی حقل ماری اس بابا نہیں بولے تو جی حقل ماری اس بابا او خضر شاہ نہیں بولا چوتھی حقل لیو نہیں ماری اس اللہ دا عرش اللہ جنہ بزرگ چھوڑے ہیں استاد انہ پڑھ دے رہنے ہیں جبریل تاج لائے عرش تو رکا چاہ کے بادشاہ حسین دی جھولی چاہ رکھے سجے مونڈے تے تھپکی دیتی ہے تو چپ کر گئی ہیں شبیری میں مڑ کے دیتھے اللہ دا پاک ملک کوئی اور امتحان ہے تو چپ کر گئے رن لیں تے کہہ دے اللہ پہ یاد آئی دھی سادہ کے خالی ولی و عمادی دی یہ میرا عرش دھانا لے غریب دھی سڈی ایک وین کرا میں بابا نیاز حسین غریب دھی سڈی بابا خضر شادی دھی میں آئی دھی میں جھک دو پانی آن دے کول بلائی قریب آدھائی تھائیں بہے میں تیر چھکے نا سینہ خالی کرے نا تیری حسرت مٹے نا غریب آدھائی آج راج راج اپنی منوا میں یہاں لازدہ مہمان ہونے لازے بات لٹ پہ بننی ہے میرے بات تلی مننی کھائیں نہیں جتنی منوامنی یعنی منا دھی دا سر چوم کے یاد ہے آج دے بعد کوئی پانی دیوی تا پیمے چاہ جے کوئی نہ دیوی تو منگے نہیں تو غریب حسین دی دیئے لمبے سفر حسین پھپیاں کو تنگ نہ کریں جیت جھال بھی اتھائیں سامتوں میں صدقے تھی وہاں یارہ تیر میرے امام چھکے بابا خضر شاہ جھولی چھ بیٹھی اس دھی ڈاڑی چوم کہہ دی جڑے تے کمرین دے نے کون ہیں شبیر اندے مسلمان ہیں ادھی آن تر جلوں دیتا مسلمان نہ ہو بین نہ میں دل امتحان گھنن آیا نہ میں دے من آیا میں کو نوہ نہیں میں کچھ اور نہیں پانچ سال ہو گئے ان مظلوم دا ذکر کریں دے تاریاں دعا مند صدقے جو کچھ بھی ہے ذاتی اوقات چکے دی بھی نہیں جھولیاں مدھا کے مامیں تو خالی اٹھی گئیوں میں علی دی دھی کل پن نہیں نہیں میں صدقے تھی پوہ ان بیٹھا حسین شیعہ میانی علی میں ادھر آنا منا لاغ ہے
اللہ دار چلاونا لا گئے محمد دیاں دھیاں دیوال کھلاونا لا گئے تے ختمے کو قیامت تھی رواونا لا گئے اے ظالم اپنے آون دی اطلاع لتیے لے کے دے حسین میں سمرا غریبا دے میں حسینا آدھے میرے حاضر خنجرے سید آدھے حاضر صفت پیغمبرے آدھے تری گلتے چلے سا غریب آدھے میں سجدہ لے سا تانا مار کے دے حسین تیری شہادت تو با تیرا سر نوک سنا تے بلان کرے سا سید آدھے تو نہیں زمانہ سننا لو سی میں قرآن سنے سا تانا مار کے دے حسین تیری شہادت تو با تیری بین دا برقا لتے سا سید آدھے برقے دنا چاہی میرا پہلی دفعہ کہ حسین میرے خنجر کھولن رات شبیر چپ کر گئے دونی دفعہ دے اکبر دا بابا میرے خنجر کھولن رات شیعہ میانی آلے غریب چپ کر گئے تریجی دفعہ جھنک لے کیا دے اکبر دا بابا میرے خنجر کھولن رات سپیر خضر شاہ دی رولے میرا امام تے ظالم دے پاس دے کیا دے ظالم آتے دے خنجر کھولو میں نہ لردہ تے اگے چل گئے خنجر نگر تے میں ہوں ویلے دا خوش گیا جدا پہنچا اللہ غریب آدھے میں کو پتران دی موت کھا گئی ہے میں ہوں ویلے دا خوش گیا جدا پہنچا اللہ اسے رو نہیں توڑ کر دے شک بے جلدی کار تکلیف لے میری بھیڑ کھڑوتی ہے غریب آدھے میں غریب دی دیئے آدھے کیوں صدی آئی سید آدھے حیاء کر صدی دیا نہیں آپ پہ آدھی ہیں آدھے توں ترے دیں یا میں چورا سید آدھے تے مرنے میں مری جڑے میں گندھی ملا نہیں ہے آدھے حسین میں کوئی حیاء نہ کرے سا سید آدھے تھی چوروان بہودہ دالے میں تے گندھن کرے سی سیم یعنی آلے جھنکا دھنا میں تڑپی لے کیا دی بابا اتنا جھنکا ہے نبھا میں تیر مارے تے تے کون چھوڑ کے مول نہ ویسا اتھا نالتی بے دے وان باس آتے کو کوئی تکلیے تنال تی بے دے وان باس آتے کو کوئی تکلیے پوزار اصحاب دین ہی وہ تیرے ہاتھ دے پے تو اللہ پر صدق قبول فرماوے جو جو حاجات گھن کے آئے ہو خالق کائنات